یہ سی ہمارے پریمو بھائی جی۔ لوکی نے جیلا بھی بولے سی، ہاں تو بولا پریمو بھائی ہے نا۔ نمستے کرا۔ اور تے پریمو بھائی؟ بڑھیا بھائی۔ نویں تازی، ٹھیک کرو سب؟ سیدھی سیدھی پوچھݨے کا پہلے تھی۔ ارے کتنے تسے دا؟ چار؟ چار نہیں سی، تسا کے مطلب کہ ست۔ 83 میں بیچے دے آرام ہوں پائے۔ اوہو، چار۔ ڈور ضرورت پائی میں۔ ٹھیک جی، ٹھیک جی، ٹھیک، ٹھیک۔ تب ڈبو ابھی ضروری سا آئی، آج کے نلتے تارا۔ آج کی ڈیٹ تے ڈبو گپے میں اٹھ بتا بتا ٹوپڑی نہیں ہا۔ اوہو، کرونا تو نہیں سی ہوا تھا تس وے؟ کرونا نہیں ہوا تھی، رونا ہوا تھی۔ اچھا، رونا ہوا تھی۔ ٹھیک جی، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ وہ نہیں ڈبل۔ اچھا، ڈبل سی۔ ہاں۔ ایک کرونا تھا، ایک رونا۔ ایک رونا۔ اچھا جی، اچھا، چلو، چلو۔ رونا تھی مو پہ وہ تھا۔ تو سب تھی رونا ہوا تھی۔ میں اٹھا بے آ رہا ہے، اچھا۔ کدھر کی گھوڑی بے لو تے پیٹ نہ بے۔ اچھا، 60 ٹانکے لگا ہی۔ 60 ٹانکے؟ تب کی؟ اچھا، لاج کوک سائیک کرو تب ہے؟ سو تو چنڈیگڑھ نرسرا ہے، بیاؤں۔ چنڈیگڑھ بیاؤں در مرتی۔ بیاؤں نرسی۔ پریمو بھائی، آؤں تسن ایک ہی گپ ناراض۔ بولو۔ یار، تس بیاہ کی بھی نہیں کرو یار، او۔ اڑے ملی نہیں تھی، میں اٹھا بے۔ کہنا پیا۔ ہاں۔ توپی نہیں کوئی اور بڑی توپی، توپݨ دی کوشش کری۔ جے موں لوڑی تھی، ساموں میں ملی نہیں۔ اچھا، صحیح گپ، صحیح دل دی دنیا۔ جڑ جڑ تک تھی موں ملتی، میں بولیا، ڈھیک آؤ پاݨی موں آ رہا، الٹا سیاپا۔ او تو جی لگو آن کر وے۔ تے نہ، تے بتاؤں جے کو تھی۔ ٹھیک، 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 ٹھیک۔ تے بس سیاپا بہو پاؤ۔ جانی بند کرتے ہو، ملک 18 لڑکی پسند ہے۔ او یار، 18 میری اجو ہے۔ میں بولتا نا، اصل تو یار، ایک ہی نا دنیا ہے نا بالی بھائی صاحب۔ گورا روٹی کھانا میں نہیں تھی۔ اور صحیح، ٹھیک، ٹھیک۔ جھوٹ تو نہیں میں بولتا۔ نہیں، نہیں، تو لا سچ تو بھائی۔ نہیں، نہیں، سے بھی گپ صحیح، صحیح بولو۔ ایک ٹائم تھی بڑی غریبی تھی۔ اے تو چلو، بہت غریبی تھی، ہمارے ٹائم۔ ایک زمانہ لوکاں کے ڈبو بڑوا۔ ہاں۔ دوسرے ٹائم چڑھے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ میرے ٹائم تو بہت غریبی۔ نہیں، نہیں، صحیح بول۔ تس بڑا کشٹ کر رہو۔ بڑا کھیل کر تس ہے۔ اس کے بعد تس تب، تو ان وار تب لے ہن گھوڑے، کب لے تے گھوڑے؟ اتے بعد میں بھیڑا چاری 10 سال، 12۔ اچھا، 10 سال بھیڑا چاری۔ 13 سال چاری، 3 سال باپو ہوں چاری۔ اوہو۔ تے بعد کڈ منڈے رانگی۔ اچھی نے لائی، اپݨی دلے دسنی، تسے تے بوجھ شوق لائی مانی۔ ہاں۔ اس کے بعد میں خود ملک تیں رتھی۔ اوڑو، اوڑو، ٹھیک، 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 اوڑو۔ ہاں، سن تھی مو آیا پہ۔ اگن پرم چلا۔ آج میں تنڈا چھوڑا ہوا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اور کی؟ آج گھوڑا چھوڑا ہے نا، اور کی؟ اگن ہاں۔ ہوں جا پیچھے نہ بیٹھو۔ آپ بیٹھو، ٹھیک، ٹھیک جی، ٹھیک۔ لوک چھو کرتا ہے۔ اوہو۔ اے چلے مارے گھوڑے سی۔ یہ چیز ہوتا ہے۔ ہاں، اتنے بھائی۔ نہیں، تس تب تے بھیڑا کی بیچی 100 کی ہوتا ہے کوئی؟ میٹھا بے کی دسنو اے مالک، میری بکری بھی چڑھی بیماری۔ او یارا۔ 5 لاؤ منگنا۔ 5000 لاؤ منگنا دوائی را۔ اوڑے وہ 500 دوائی را 5000۔ او تے ٹائم ڈبو ہے۔ کون کن تے بکری بھائی نے منہ بیچنی۔ ٹھیک، ٹھیک۔ تے بیماری والی بولتے تھے۔ ہاں۔ اوہو، اوہو۔ پھر ہو گئے گڑبڑ۔ گڑبڑ ہو گئی۔ چلو جی۔ بیچا میں نے۔ ہاں۔ میں کہا گھوڑے کو رکھا۔ پریمو بھائی نے سی زندگی میں بڑا کشٹ کر دو، مانو ہے بڑے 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 اچھے آدمی سی۔ بکری سنگ پڑا رات دیہاڑ رونا۔ ہاں۔ ہیوں گاش گورا ٹبر مارلا، لاڑی مالی کر تو تب بھی پائی ہے نہیں۔ ٹھیک، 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 ٹھیک۔ نہیں، بھیڑا بکری کو اچھا نہیں، ٹھیک بس۔ ہاں، یہی پتا۔ نہیں، تس بہت دنیا کے دارو۔ بھیڑا ہوں تو بڑی دنیا ہو نا۔ میں بولوں گورا لیا۔ سکھ ہونا تھا بھائی۔ اے نہ کچھ کھانے تھی۔ ہاں۔ نہ کھانے چیزاں نہیں تھی۔ نہیں، نہیں، اتھی، نہیں، نہیں۔ کوئی جے چور لے تو تے بھی سٹ کنے پا ہلا دیا نہ کرو۔ لادی، لادی، او، او، اینڈ تو نہیں سکتا۔ تو تم پچھانا لا۔ ہاں، او، ٹھیک، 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 صحیح، صحیح۔ جی، اے تھی پریم بھائی سوں کہ ماڑی جی ماری گلا باتا۔ کھری لگی تو لائک کری تو، ماڑی لگی تو تب بھی کری تو۔ مانو بدی ہے۔ نہیں، ماڑی جے آپ کی پتہ ہی ماڑی ہے۔ نہیں، نہیں، ذکر ہی۔ جھوٹ نہیں بولا، آپ کی دنیا نہیں جانا دل لے رہی۔ ٹھیک، سر، بولو، 9 سال بعد۔ کرنا جو پیار تا، بھائی، 9 سال بعد۔ دسنا 9 سال مبارک، او کیا جو ڈرنا زمانے سے یار، او جو ڈرنا زمانے۔